السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل، فیس بک پیج دامان کے رنگ۔ دوستو، اڄ ݙکھینے تہاکوں دامانی خربوزہ والا باغ۔ اساں ویندے پئے اتھائیں باغ تے، تے انشاءاللہ اڄ دا ماحول جیڑھا ہے تہاکوں ݙکھینے۔ تساں ساݙے نال رہسو، ساݙی ویڈیو کوں فل واچ کریسو، تے جیڑھے دوست ساݙے پیج تے نویں، ساݙے پیج کوں فالو چا کریسو، تے انشاءاللہ پیش کرینے تہاکوں اڄ دی دلچسپ ویڈیو۔ اساں ہولے ہولے دوستو باغ دے نزدیک پہنچݨ والے ہیں، تے انشاءاللہ اڄ تہاکوں ݙکھینے دامانی باغ جیڑھا کہ خربوزاں والا۔ انشاءاللہ تہاکوں اڄ خربوزے وی چیک کریسوں، تے پورا ماحول جیڑھا اڄ دا تہاکوں ݙکھیسوں۔ تہاݙی دعا دے نال دوستو پہنچ آئے ہیں باغ تے، تے اے نے باغ دا منظر دوستو۔ باغ کافی دلچسپ ماحول ہے، اتھوں دا سویر the time ہے تقریباً 9 دا، تے چوݨی کیتی پین، جیکوں یعنی کہ کچریاں چݨی پین، تے ہݨ ڈالا لݙیندے پین، تہاکوں او انشاءاللہ اڄ دا ماحول ݙکھیندے پئے۔ اے باغ جیڑھا دوستو تہاکوں ݙکھیندے پئے، اے تقریباً 3 لکھ دا وکا پئے، 3 لکھ روپے دا۔ 3 لکھ دا اے وکا پئے، جیڑھے بندے گھدے او گھرا محبت دا۔ تے اوں بندے نال تہاکوں ملوینے ہیں، تے انشاءاللہ اڄ دی جیڑھی دلچسپ ویڈیو ہے تہاکوں ݙکھینے ہیں، خربوزے وی ݙکھینے ہیں۔ اتھوں دوستو ہݨ کچریاں چݨ ڳئے، جیندی وجہ توں کوئی قیمتی خربوزہ نہیں ݙکھائی ݙیندا پیا۔ تے انشاءاللہ وینے اتھائیں تے تہاکوں ݙکھینے ہیں مزے مزے دے خربوزے۔ دوستو، آخر کار اساں پہنچ ڳئے ہیں ڈالا جتھاں لݙیندا پئے انہاں دے کول، تے انشاءاللہ انہاں دے نال ملاقات ہی کرینے ہیں، تے انہاں دے جیڑھا صورتحال ہے تہاکوں سݨینے ہیں، گپ شپ انہاں دی تہاکوں سݨوینے ہیں۔ تساں ساݙے نال رہسو، ویڈیو فل واچ۔ خیر خیریت ہے، چنڳے وے مولوی صاحب؟ او استاد جی، کیا حال ہے؟ خیر ہے، چنڳے وے؟ امان ہے، خیر خیریت ہے۔ خربوزہ کھاؤ، خربوزہ۔ خیر ہے۔ او مساتی، سݨا حال؟ چنڳے، ٹھیک ٹھاک۔ حال ہے استاد؟ ہاتھی وی۔ کیا حال ہے بھائی؟ چنڳے وے، ٹھیک ٹھاک۔ حال ہے استاد؟ الحمدللہ۔ کیویں طبیعت صحت؟ ٹھیک ٹھاک ہی وے؟ شکر ہے۔ شروع پئے وے؟ شکر ہے، الحمدللہ، لڳے پئے۔ ڈالے کوں لݙی پئے وے؟ ماشاءاللہ، بڑا زبردست نظام بݨی ویندا ہے۔ ہاں۔ ایندی؟ اے آ ڳئی وچ۔ ٹینشن لڳی۔ اچھا۔ غائب تھی ڳئی ہے۔ غائب تھی ڳئے۔ نمبر نہیں ملدا۔ اچھا۔ اے کتنے سو ڈالا؟ اے ویسے اللہ حکم نال خالق ہے۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ وت اے کیویں، کیڑھے حساب تے وچیندے تساں تاں؟ اچھا، سارا ڈالا ہک لڳ ویندا ہے۔ چلو، صحیح ہے۔ اے ہن خربوزے دوستو، چیک کرو خربوزاں کوں۔ خربوزہ خاص ایویں خوبصورت خربوزہ ہے۔ جالی والا مال ہے استاد۔ یار، آپ نے جو کھاسی نا، مزے چیسی۔ ٻئے سال تک یاد کریسی۔ انشاءاللہ۔ ہاں، باقی بیماری ختم کریندی۔ اچھا۔ صحیح کرو تے کھادا کرو، پیسے لے کرو۔ اچھا۔ ہاں، ہاں۔ چل۔ ہاں، ملک بلال کھڑا نے، تے ایندا نام میں کوئی نہیں۔ حسنین خان ہے۔ حسنین خان۔ اتھے نہ لاؤ۔ بندہ۔ حال ہے جی؟ شروع پئے وے؟ اچھا۔ جت پوسی، جت پوسی، ٹینشن نہ گھن، انشاءاللہ۔ انشاءاللہ محنت ضائع نہ ویسی تہاݙی۔ اے باغ دا مالک ہی نے دوستو، جیڑھا کہ ڈالے کوں ملک ہے۔ جار، جار، ملکا۔ حرامی۔ ڈالے کوں ٹھمکاؤ۔ ہاں۔ لمی سائیڈ آلی۔ اچھا۔ لا تے منہ کیتی کھڑی، لمی سائیڈ آلی، ݙو ٹائراں دی ہک دی علیحدہ چلا۔ ٹھیک ہے۔ واٹس ایپ کر سکتے۔ ٹھیک ہے، بات دیگر کو آسو۔ دیگر کوں اساں اس وقت۔ بہت ہی خوبصورت مٹھے گجرے۔ مزے گھندے پئے، کھاندے ہو تاں کھاؤ، اساں تاں کھاندے پئے۔ دوستو، ڈالا بھریج ڳیا تے استاد ہوݨی ڈالے سیٹنگ کریندے پئے ہن تے انشاءاللہ اڄ دا ماحول تساں ݙٹھا ہوسی تے ساکوں ݙیسو چا اجازت، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ ݙیہدے رہسو دامان کے رنگ۔ اللہ حافظ۔